أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولما برزوا لجالوت وجنوده قالوا ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. واو زبر وا، لام میم زبر لم، میم الف زبر ما، ولما، با زبر با، را زبر را، زا واو پیش زو، برازو، لام زیر لی، جیم الف زبر جا، لام واو پیش لو، تا زبر تا، لی جا لو تا، واو زبر وا، جیم پیش جو، نون واو پیش نو، دال زیر دی، ہا کھڑی زیر ہی، وجنودہ، قاف الف زبر قا، لام واو پیش لو، قالو، را با زبر با زبر با، ربا، نون الف مد زبر نا، ربنا، حمزہ فا زبر اف، را غین زیر رغ، افرغ، عین زبر ع، لام یا زبر لی، نون الف زبر نا، علینا، صاد با زبر صب، را، واو دو زبر رن، واو زبر و، سا با زبر سب، با تا زیر بت، ثبت، حمزہ قاف زبر اق، دال الف زبر دا، میم زبر مہ، نون الف زبر نا، اقدامنا، واو نون زبر ون، صاد را پیش صر، نون الف زبر نا، وانصرنا، عین زبر ع، لام زبر لل، قاف واو زبر قو، میم لام زیر مل، علی القوم کاف کھڑی زبر کا، فا زیر فی، را یا زیر ری، نون زبر نا، علی القوم الکافرین. ولما برزوا لجالوت وجنوده قالوا ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. یہ سبق ہمارا مکمل ہوا جی.